بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اینو نن براہوئی زبان نا پنی آ ادیب، شاعر اور ہراکہ اسہ وخت اسے آن براہوئی ادب اٹی نوشتہ کار اسے، بھاز جوان و گچین اور بین الاقوامی ہراکہ ادب ءِ، اودے براہوئی ٹی مٹ و بدل کریسا ترجمہ کرینے۔ چندی کتاب آک تہ بسونو۔ خواجہ گل بنگلزئی صاحب، ہراکہ ہچو تعارف اسے نا محتاج اف۔ نن اینو اونا وتاخ اٹ تولوک ان اور داڑے کنتون نور خان محمد حسنی صاحب ہم تولوک ءِ اور خواجہ وحید زہیر صاحب ہم تولوک ءِ۔ ننا ذہن اٹ اگہ سوال اس بریک او سنگت آتا تو گل صاحب آن ہرفنہ اور اوفتا فرزند جہانزیب ہم ہنداڑے تولوک ءِ۔ تو نن داسہ گڑاس گل صاحب آن حال احوال کینہ۔ گل صاحب، نم بھلو وخت اس گدریفیرے جی، جی۔ The field اٹی ادب نا۔ اور اسہ وار تو دادے کہ نم ہراکہ دا جد و جہد ءِ داد اسکا سر مسورے، نم تینا ابتدائی زند انا حوالہ ٹی انت پارے؟ ابتدائی زند تو نے پاتٹ کہ ای دیہات نا چناس اسٹہ۔ جی۔ خلقی ءُ چناس اسٹہ۔ ای تینا شار ئنا اولیکو چنا اٹ کہ ای ایکا اسکول آن پیش تماٹ بسٹ، داڑے اسپیشلائز کورس داخل ہلکٹ۔ منہ وخت اس تو تینا پیرہ نا اراٹی اسٹہ، ولدا پنے جاگہ اس پین ملا۔ جی۔ رہائش کینہ او کننگ کہ کنے ملا، بس ولدا گڑا ای عبدالستار روڈ آ رہینگاٹہ۔ جی۔ بس کنا کاریم پین تو الوکہ۔ کاریم ءِ تینا کریٹہ یا ارانا گڑاس کاریم اس مسکہ، چنکو منکو کنے پاریرہ، انتئے کنا ایڑھ ہموڑے تروک اسکہ۔ جی۔ تو دیگر نا ٹائم آ اے وخت آ کنے دا ادب نا شوق خلک، تتوٹ ادب ءِ۔ جی۔ اقبال اسٹیشنری مارٹ اسکہ مست، ولدا پدان سلیم بگٹی پو کریر تہ۔ تو اقبال اسٹیشنری مارٹ نا گڑا مڑاس ہلنگ کہ ہناٹہ تو مخلوق اراٹہ مونی کتاب تا دکان ءِ، اے کل اٹ ادبی ءُ کتاب اسرہ کہ داسہ ہمو دکان غالباً مشین روڈ نا پوسکن انگا روڈ پیشن کونہ غاٹی تے۔ تو ای حیران مسٹ یار، کتاب آک داڑے ملر، دا مخلوق او امرو کتاب ءُ؟ کنے ادب نا ہچو سمجھ اس الوکہ۔ آخر ای میٹرک کریٹ، کالج ٹی کہ ہناٹ، گڑا سنگت آتون کل آن مالو کنا جمال دینی صاحب اور مرحوم غلام محمد شاہوانی صاحب تون مس۔ جی۔ اوک دفتر ٹی اسرہ، کنا پیرہ مہیم خان، میر مہیم خان تکڑا ءُ بندغ اس اسکہ، آرمی ٹی، برٹش آرمی ٹی ہم رہینگاسس۔ تو کنے پارے ای نے میر بہادر خان آ، دے وخت آ اودے میر پاریر، میر بہادر خان، انتئے کہ وڈیرہ صاحب زندہ اسکہ۔ تو نن روان اسن ہندا بازار ٹی، رات سلیمان آ مون آن روڈ آ انت پارہ اودے، تو ایکا سردار صاحب بننگ ٹی ئس، کنے پائے بس سردار صاحب بننگ ٹی ءِ۔ گڑا سردار صاحب تو تت مسن، سدھا بسن نوائے وطن نا دفتر آ، تو ہموڑے اولیکو وار سردار صاحب تو ہموڑے خوش آمدی مس۔ ایڑے کنان، ایڑے غلام محمد شاہوانی اور عبداللہ جان جمالدینی صاحب تولوک اسرہ۔ جی۔ خیر او مس، ولدا اسہ دے سے ای و عبدالحمید کرد صاحب کنا کلاس فیلو اسکہ، بھاز مسخرہ گو، بھاز جوانو بندغ اس اسکہ، اور پریکٹیکل ہم بھاز، عبدالرحمن بڑزو نا ایلم اسکہ، چنکا روان اسنہ ننا کنداری بازار نا ہمے کنڈ ہرا فٹ پاتھ آ۔ بس ہمو کیک آ ارا بندغ بننگ ٹی او خوش آمدی مشن کری تتوٹ تا۔ تو او کرد صاحب کنا ایلو کرفے پائے، حمید کرد پارے، بھئی دا گل صاحب ءِ، ننا دوست ءِ، داڑے نوسار نا سے داڑے دا نادر قمبرانی ءِ، دا عبدالرحمن شاہوانی ءِ۔ بس ہموڑے اتو مس۔ گڑا دا معاملہ غاک چلینگسہ کریر کالج ٹی۔ گڑا ای خناٹ گڑاس چنا تیٹی شوق ارے۔ ہمو زمانہ ٹی براہوئی، بلوچی، کراچی، آزاد جمالدینی صاحب نا شروع مسوسس۔ ماہتاک بلوچی۔ گڑا مخلوق لکھا کرے، مچٹ اس پر بیر گڑا مس پین بفک نے کتاب اسے آن گڑاس ترجمہ کر براہوئی ٹی، براہوئی ٹی ہم گڑاس برے گڑا۔ تو ای کریٹ۔ ہمو ہندا خنس ٹی کاپی شاید نیتون ہم ارے۔ اوڑان مست کرے کرشن چندر نا اسہ نا ایلو افسانہ اسکہ، گنوک آک یا ہندن پن اس تا اسکہ، کنے یات افک۔ ہمو کنتون ہمو رسالہ نا کل کاپیک اسرہ، ولدا مرحوم غلام نبی راہی صاحب اسلام آباد آ ہناکہ انٹرویو کن، اونا ہم گڑاس اسرہ، ہمو کل ءِ درے، ولدا گڑا ہمیڑے ہڑسار تا یا اود ولدا گڑا کنے ملتوس۔ تو بس ہموکا کرار کرار آ ولدا عبدالرحمن غور تون فکر ننا مس، غلام محمد، پیر محمد زبیری صاحب تون تعلقات آک مسر، خدائے رحم نا مینگل نا ہموڑے مونی ایلو اسکہ۔ ہموڑے کرار کرار آ دا ای کرے شوق مس سنگت آتون۔ ولدا کہ بھاز اسکہ شروع شروع نا اسکہ، ای چونکہ دیہات آن بسوسٹ، کنے اردو ہمے وخت آن بتو، کنے دلچسپی داسہ ہم کنے اردو جوان بفک، ہنداخہ کنا اردو آ تیترہ کننگ ٹی۔ بس ولدا میگزین اسکہ اوڑے کنے پاریر تو کنے ای وخت آ داخس اردو الوکہ کہ سائنس کالج نا میگزین اس پیش تماکہ، اوڑے کننگ کتو، لیکن ای مضمون تے خواناٹ گڑا کنے ٹی مچہ شوق مس۔ ولدا بلوچی کہ کراچی آن بسکہ، اوٹی خوانان براہوئی نا مسکہ، بلوچی نا، گڑا قدرتاً کنے شوق تما۔ ولدا ای گڑاس لکھاٹ، غور صاحب کرے، اولیکو بندغ ءِ کنے مطلب ذرا سا بیک اپ کرے کہ من میر دا کاریم ءِ کرک، جوان مرے، سیل کیسہ، دا کیسہ، اے کیسہ۔ اور پیر محمد زبیری صاحب شیف توسرہ، اسہ کمرہ سے ٹی تڈا اس کنا خانہ شاغوک مسکہ یا پین سبکو گڑاس۔ بس ہموڑے تقریباً ہفتہ ٹی اسہ ارا چکر خلکری آتا۔ او تخانٹ کاریم مس، قدرتاً ہموکہ مس۔ ولدا ریڈیو اسکہ، ریڈیو ٹی گڑاس پروگرام مسکہ، اے وخت آ 5 روپے ملاکہ ننے۔ او 5 روپے ہم نن کہ ہمے وخت آ بھاز اسکہ۔ اوٹی گڑا نادر صاحب تے گڑاس ای لکھاٹہ، و نادر صاحب آن مچہ کریکشن کرے شاعری نا۔ بس گڑا ہمو چرینگسہ چرینگسہ ولدا بھاز وخت اسکا گڑا ہندا خیال بس کنے پیر دادے لکھیوہ۔ ولدا ای اولیکو ناول ءِ لکھاٹ دریہہ ءِ، تو اودے ترتیب تننگ تتوٹہ تو خواجہ ڈاکٹر صابر صاحب، ای پارہ ڈاکٹر صاحب دنو گڑاس لکھانٹ، پائے کنے تتے۔ بس اراغا بس تس تہ پائے دادے دیوہ ترتیب ایتیوہ، دا براہوئی زبان نا اولیکو ناول مروئی۔ چاسس درے ہمودے کرے آ بس گڑا ہمو شوق اسکہ، ولدا ارٹمیکو ءِ کریٹ کہ داسہ کتاب ہندا کاپی اس کنے تس استاد رانا۔ آ پدان گڑا ولدا بس انسان وخت نا ساتھ ساتھ گڑا انسان چینج ہم مریک، گڑا نا چنا نا زندگی تا دا تا پین کننگ کتو، گڑا ہندا ای پڑیار گڑاس ٹرانسلیشن نا کیوہ۔ ٹرانسلیشن نا گڑا اخس کرینٹ، اب جوانو گندہ ءُ، بس زبان کہ نی بڑخر۔ اور ای داسہ ہم خدا بخشہ کہ ای بیکار تورنگ کننگ کپرہ۔ ای ہمیشہ گڑا نا گڑاس کیوہ، داسہ دا چناک معلوم کنے اسہ پین گڑاس سنگت آک ہمے کہ دا ای کرینو، حالانکہ او نظریاتی ءُ گڑاس ای پرٹ کپرہ تہ، لیکن ای توسنٹ گڑاس کننگ اٹی اٹ، ولدا ای پٹ گڑا جہانزیب گڑاس کرینے کاریم ای پٹ ہنداتے نشان ایتیوہ تہ، اگر او خوش کریر تہ، او دا شرط اٹ کہ غلطی تے تہ گرامر نا مر کرور، او ایلو نا فل اسٹاپ اور کاما وغیرہ تا برابر کرور، غلطیک مسر، ظاہر سینٹنس ہم برابر مریک، ہموتے کیرے۔ اگر کئی کیرے تہ تو ٹھیک ہے، کتوس تہ ہمو کتاب ءِ ای ٹرانسلیٹ کرینٹ تہ اسہ اس تہ او کمپوز ہم کرینے۔ ارا اس سلوک ءُ، ای داسہ پاوہ دا کمپوز کیو، دانا غلطی تے کشیو، دا خواجہ برابر کے تا۔ گڑا ایتیوہ تا کنے آ ایس تہ سرور لالا، آغا سرور، او آغا سرور ءِ لکھ پن ءِ لکھا۔ کنے سما الوکہ اسہ دے بس داڑے پائے دا کاپی کرینٹ، کاپی نی کیا تیوی پاسہ تہ۔ داڑے کیس تہ گپ شپ خلکن، چا ما کنگنو، مگر کنے آن بر اونا مرائی وفات کرینے، ہاں۔ حالات آک اونا مننو۔ تو ای اے شاپر it تخوک اس کشتوٹ تہ۔ اوکہ ہنا کہ دادے کشاٹ تو اولیکو پیج آتا لکھوک اسکہ کہ دادے براہوئی ٹی ٹرانسلیٹ کیس۔ گڑا شاید سنگت آک کس ءِ پاروئی تے۔ گڑا اچھا لفظ آک تہ بھاز چنک اسرہ۔ ہمو کتاب تخوک مروئی کنا خیال آ جہانزیب۔ ہمودے تہ کتابے فوٹ کروکے کیرغ آن۔ تو ای دا تو دا کن چنک کنا خنک ہم خراب، سرور ہم پاریس کنا خنک خراب، ای ڈاکٹر آ ہنانٹ، ایلو کرینٹ تہ۔ تو بس چونکہ لکھاسر او لالا سرور زندگی ٹی اولیکو وار کنے آ کرے، ننا دا لکھ دا چنکون داسہ ای دا شیشہ دا تو افک پین اس مچہ برابر ءِ، دا ارٹ کننگ اٹی اٹ تہ۔ تو دا شرط آ لالا ءِ پاریٹ ای پٹ بھئی دانا گرامر ءِ ٹھیک کرورے، او قوم آ و دا جاگہ ٹی تے داتے ٹی ہم غلطی او پارے کہ داتے بس غلطی ملطی مریر۔ دا کرے دا عصمت فروشی نا بارہ ٹی کہ زمانہ ٹی مسنے۔ ورلڈ وار ٹو ئنا دے تیا بھاز مسنے دنیا نا مختلف ملک آتے ٹی۔ ہمو تار اودے رد کننگ اور اونا کنگن سوویت یونین نا اوٹی انت بشخ مسنے، او تمام گڑاک اریر۔ تو ای بیکار تورنگ کننگ کپرہ، کنا زندگی ٹی مصروفیات آک مسنو مسنو۔ داسہ ہم دادے صبح چا کنے گڑی ءِ تینا ہرفیوہ، چابی ءِ کاوہ، باتھ روم آ مون دو اس کہ نماز کہ مالو بش مریوہ، مون دو کہ مس ولدا تولیوہ، ہما ہندا کتاب آ کاریم کننگ ٹی it. داسہ عمر نما اٹ مسنے کہ؟ جی۔ دا وخت ہرا عمر؟ عمر کنا داسہ اگر زندہ مس منہ تو اس پین تو 88 پورا مریرہ۔ اچھا۔ دا وخت آ 88۔ ماشاءاللہ، دا دن چا کہ کنا 90 نا ایلو ٹی بننگ کنا کرے 9 مارچ 1935 پیدائش ءِ۔ کنا براہوئی زبان تون ارے قول ءِ کنا۔ تاوسا کہ دا دو چلینگ، دا ہور کنا داکا سم مریک، دا قلمک دن پیری ایتیوہ، لکھنگ نا وخت آ شے مریک، دانا سم مریک، دا تم سم مریک۔ اچھا، دا تہٹی براہوئی پارہ سل سو۔ دا تہ سل دے تے تہٹی سو تے دن کس پیا، مچہ زور تے تو سم مریک۔ او دانا تعلق کرے است تونے۔ دا شہادت نا ایلو ءِ گا، دانا تعلق است تونے۔ بھئی بس کاریم کرسا کرک، بیکار تولنگ آن تو ٹائم مفک۔ جی۔ وخت ءِ نما کہ ہرا خدمات آک اگر نی پاسہ تے تو جی۔ دا بھلو کاریم ءُ، مطلب دا دنو معمولی کاریم بس قدرت ءِ دا کنے تسر، بس ای دعا اس کریٹ ای پہ اللہ نی کنا مدد ءِ کیس۔ کننگ اٹ لیکن مشکلات آک اریر داٹی بھاز جاگہ غاک۔ ہراڑے کہ دنو ہسٹری اس بیان مریک، او کن کہ آسان ءِ۔ ہراڑے کہ اسہ بندغ اس گڑاسے ڈیپیکٹ کیک، پاش کیک، اونا بارہ ٹی ہیت کیک، او کن کہ ذرا مشکل مننگ ٹی ءُ۔ تو ای اخس کہ کوشش مرے۔ سر، گڑاس تینا ایجوکیشن نا بارہ اٹ پابو، ایجوکیشن نا بارہ اٹ، تعلیم نا بارہ اٹ۔ تعلیم تو دن مس کہ matric create, F S C, viva اور پریکٹیکل اٹی فیل مسٹ۔ تو اے وخت آ چانس مانس الوکہ، بس کل اٹی فیل۔ فزکس پاس، کیمسٹری نا تھیوری پاس، میتھمیٹکس پاس، انگلش پاس اور اسلامیات کہ اسکہ، ایڈیشنل اسکہ۔ تو ولدا حالات آک کنا باوہ لمہ نا فوٹو ءِ نم خنانرے، پد ئنا ارمان آرے۔ تو باوہ ہم پیر، لمہ ہم پیر، ایگریکلچر دا داخلہ ہلکٹ، ایلو مسٹ لگاٹ۔ محمد خان بلوچ صاحب اوڑے اسکہ، extra assistant director agriculture, E a D A. تو او کنے کنا شوق ءِ خنا، کنا کاریم تے خنا، منہ وخت اسک، حالانکہ اوڑتون الوٹہ، اوڑے پین اسٹ اسہ انسپکٹر اسک توسکہ۔ اے انسپکٹر نوشکے ٹی بھاز وخت کہ سید احمد پن تہ اسکہ۔ نوشکے ٹی مسس، براہوئی ہم بسکہ تہ، بلوچی ہم بسکہ تہ۔ تو کہ بلوچ صاحب کنا ءِ خنا، تو کنے پائے، ای کوشش کیوہ کہ نے ٹنڈو جام اٹ داخل ترفیو۔ 4 سال نا کورس ءِ، نی ینگ اس، ورنا اس، نی کننگ کیسہ تہ۔ ای ہو کریٹ تے پا ہو۔ اراغا کہ ہناٹ لمہ باوہ تو ہیت کریٹ تو کنے اجازت تتوس۔ او پا ننا دا حالت ءِ، باوہ ننا بسائی ءِ، کاریم کننگ کپک۔ ای ہم پیر مسنٹ، نہ ایڑ اس ارے کنے، نہ ایلم اس ارے کنے۔ او باوہ ءِ نہ ایڑ اس اسک، نہ ایلم اس اسک۔ او ای داڑے اسٹ۔ تو گڑا ای کننگ کتوٹ، لیکن اسہ گڑاس کنے ہمیشہ کنگکہ۔ کنا گڑاس سنگت آک کسے ایم اے کرے، کسے بی اے کرے، کسے ڈاکٹر مس، کسے انجینئر مس۔ تو ای دفتر اٹ کہ ہناٹہ ہمو سنگت آتے خناٹہ، ایگریکلچر ٹائم اس ہرا سنگت اسرہ، خناٹہ تہ تو ای است ٹی پاٹ یار، دا تو اسکول ٹی نی آن کمزور اس۔ کنا فرسٹ ڈویژن اس، فرسٹ ڈویژن۔ ای تان کلاس ٹی سیکنڈ اسٹہ۔ فرسٹ سعید بلوچ اسکہ، the junior assistant کالونی ٹی اسکہ، او ایس کنا اسکہ، کنے بس نما فریاد۔ ارٹمیکو نمبر آ، او آرٹس خواناکہ، اونا 583 یا 82 نمبر اسرہ، کنا 519 اسرہ۔ تو کنے دا اس کریک کہ یار نی انتئے پد سلیسس، دا مار تو نے آن مطلب کمزور اسکہ، دا اینو ڈاکٹر ءِ، انجینئر کرے، انت کرے، انت کرے۔ تو دا کنا است ٹی کڑک ہمیشہ اسکہ۔ گڑا ای 60، 61، 62 ٹی داڑے ایف اے کریٹ، کنا رجسٹریشن بستان اسکہ پنجاب بورڈ ٹی، تو کریٹ، ولدا ژوب آ ہناٹ۔ اوڑے سنگت اسکہ اسحاق ساقی کریرہ تہ، ڈیرہ نا، نن پنجابی وڑ اس اسکہ۔ وہ ہم غریب پائے، یار میں نے بی اے کا امتحان دینا ہے، ابھی اجازت نہیں ہے، اس کے لیے ادیب عالم فاضل کرو، پھر اجازت ملے گا تمہیں۔ تو اسہ دے اس اسحاق سوز بندغ اسے آن گڈ، سال اسے آن گڈ یا شش تو آن گڈ کنے پائے، بھائی مبارک ہو، پنجاب یونیورسٹی نے ابھی بی اے اور ایم اے پرائیویٹ چھوڑ دیا، اجازت دے دی ہے۔ پائے میں نے تو امتحان بھی بی اے کا دے دیا ہے۔ او ہنا سلاہ غا تینا سما تما فارم۔ تو کنے پائے میں آپ کے لیے فارم ڈھونڈوں گا۔ او فارم اس داکایا کرے، ایس ہنداڑے ژوب ٹی اسٹ، فور سنیمان ٹی۔ ایس تس کنے توسن پر کرین تہ۔ انت اس کہ اسکہ مضمون آرٹس ئنا کہ انت اس کہ بی اے نا اسرہ تخار تہ۔ بس ولدا ای کوئٹہ غا بسٹ، کتاب متاب ہلکٹ ہناٹ۔ گڑا ایڑے ای خواناٹ، پدان ارا تو نا چھٹی کریٹ، اسہ تو اس تو ہمیڑے خواناٹ، ایلو امتحان تیٹی ہم 20 دے لگاکہ یا 25 دے لگاکہ داڑے بسٹ۔ تو اوڑان گڈ گڑا کنے شوق دا ہم مس کہ بی اے، ایم اے ہم کیو۔ بس داٹی کنا خیال ارے، ہنداٹی دا کاغذ کہ تسٹ نے جمع دیسہ پدا۔ جی، جی۔ تو اوڑی ایم اے ہم کریٹ، اگہ ایلو ایم اے کے۔ ایم اے نا وخت آ کہ اسکہ، اچھا، ژوب آن 4 سال آن گڈ کہ باوہ مسکین وفات کریر، اونا لاش ایسر ہرا داڑے دا قبرستان ٹی کہ دا نا بڈ مننگ ءِ، سبزو روڈ والا۔ تو ہندا کہ ہناٹ گڑا کنا است مچ پنوک مسکہ، بس داڑے بسٹ، داڑے قدرت آن ننے آ بھاز سختی اس بس۔ خیر، اودے گدرینگار۔ تو بی اے کریسٹ تو کنا بی اے نا وجہ غان کنے پروموشن آؤٹ آف ٹرم تسر۔ ہمو بھاز پرسنٹ اس مریک پروموشن نا۔ راہی کریر کنے مستونگ آ۔ گڑا سال اس ای کریٹ۔ ہموڑے یونیورسٹی کی درخواست تسٹ۔ عبدالحکیم پارے ٹی پاٹ نیم درخواست پہ نہ the private و دا ولدا پنشن ہم تفس دادے۔ ای پہ یار ای تو درخواست ایتیوہ۔ ای درخواست تسٹ تو وائس چانسلر دراب پٹیل اسکہ ہمو وخت آ چارج، چیف جسٹس بلوچستان اسکہ، اور کرنل سلطان کہ اسکہ او رجسٹرار اسکہ۔ گڑا بھلو مخلوق اس مچ مسس، انٹرویو تسن۔ تو ای دافتا ہرا ولدا ہناٹ ای چرت خلتوٹ کہ پہ یار دا بندغ ٹی بریک یا مفک۔ اور ہندن کہ تربت آ ہناٹ پی آر او ٹی ہم ہندن مس۔ ایڑے رش اسکہ پین جوان انگا کسر لیکن کنے سلیکٹ کریر۔ داڑے کہ بسٹ تو اسہ دے اس میر ولی محمد رئیسانی کنے آ بس او ہموڑے دفتر ٹی اسکہ دفتری کنے بس پائے نا آرڈر آک بسٹ ای انتے بفیسہ۔ ای پاو کنے سما افک۔ پائے نہ نہ بس فارغ کر تینے کان۔ اے فلانا بسنے مالو تینے آن سینئر کرے تینے۔ بس ای ہموکا فارغ کریٹ تینے ہناٹ۔ گڑا یونیورسٹی ٹی کنا غالباً 7 جون، ہندا جون، 7 جون 1971 ٹی ای جوائن کریٹ تہ۔ چائسس ایڑے مستونگ ٹی سال، مستونگ ٹی گڑا ای تیاری خوب کریٹ، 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 آخر اٹ تو اس چھٹی ہلکٹ، شاوزی تا ہمو کچنگ ہمو کان ٹی چنات تو گدریفیٹ، امتحان ہنانہ بسنہ۔ کالج ٹی اسہ سینٹر اس اسکہ ایم اے نا، دا سائنس کالج نا ہمو ہال اسکہ۔ تو بس مس، بس ای ایم اے سا کریٹ۔ باقی ادبی نا ای نمے داسہ پاریٹ کہ ادب بس نم کوننگا سنگت آک، جوان انگا سنگت آک، متکن انگا سنگت آتون مرسا کرے۔ بس زندگی ٹی بس ہندا گڑاک اللہ تعالی نا مہربانی ٹھیک ٹھاک بسنو۔ باقی تینا چناتے کل ءِ خوانفیٹ، کنا است ٹی ارمان اسکہ کہ کنے کہ تینا چناتے ہم خوانفیوہ او پین غریب مسکین اسے نا ہم ای مدد کیوہ۔ او ہندن گڑاس ای کرینٹ ہم، دا خواجہ ءِ معلوم ءِ۔ ننا کل چناک گڑا نہ گڑاس خوانانو۔ سروس بھاز آتے ملتنے تو اوٹی داسہ ننا قصور تو افک۔ تو دا کنا زندگی نا بس اینو پگہ دن کہ پاریر نمے کہ تولیوہ صحب تو 7 بجہ کاریم کیوہ 1 اسکان، بس مشورہ وضو اس کیوہ، نماز اس کیوہ، ولدا اگہ تولوئی مسکہ اوڑے، نہ تو ولدا داڑے مریوہ، ٹی وی آ جٹ سلیوہ، ٹی وی متو، ریڈیو اس کنتون ارے متکنو، ہمے دروے۔ داسہ نمے آن اسہ ریکویسٹ اسے کیوہ ای لکھوہ کنتو گڑاس پین اریر، کل تا بیکار لکھپسہ کنا دو۔ اگہ نم تو اسہ جوانو پین اس کہ فلو مرے تہ، جوانی نا کنا مطلب فلو نا تہ، جوان لکھک کنے اسہ پین اس پٹبو ایتبو۔ افک کنا مار دا غریبی اس کن کن، ایس I والا، ایس I والا شاغاٹ تہ، اے اسہ ارٹ کل تہ شورنگار۔ کم دا گرمی گا۔ ارے زبردست ارے کہ فلو ٹی لکھنگ کیسہ۔ بس بھاز زیادہ زور ہم تروئی تمپک تو۔ ارے بابا، ارے پین اتینے کنا۔ پین کنے آ بورڈ ٹی اسٹ، یقین چاس ای۔ بورڈ ٹی اسٹ، یقین صاحب، ای ہر سنگت ءِ پارکر پین تسٹ۔ انتئے سینٹر کنارے امتحان آ بسر، گڑا پارکر مارکر ایسرہ کنے، ای سنگت آ تسٹ۔ ہاں، داسہ کنا ارے مسچار پینو لیکن لکھپسہ بس، اسہ دے پاو کہ دن خش سر کل ءِ تہ پرغ ٹک ٹک کسر۔ یادگار ءُ۔ تو کنے کہ جانو فلو اس تہ مرے۔ دادے پاریٹ، بیت پاریٹ، سالم کنے غریب ایل کہ نوشکے والا، کنے شوق اسکہ، بھاز شوق ءِ کنے داسہ ہم ایلو نا پین ہراسٹ ءِ۔ پارکر۔ ہاں؟ Shepherd. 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 Shepherd پین کنتون اسکہ۔ اسٹ اس ولدا اودے بدل کرے، پین جوان اس ہلکٹ۔ اسکہ نا چناک دانگ کریر تا۔ داسہ استعمال ہم مفسہ نے۔ ہاں، داسہ کنا سنگت سالم کنا ہل کنا دکان سے ٹی ارے کنا خالا۔ ہل کن کہ سیاہی مس۔ قدرتاً ہمودے نصیر نا پروموشن مس ایز پرنسپل۔ بس اے بابا کہ نا ای دا ایلم بس دادے بس داسہ نے مبارک مرے، نی پرنسپل مسنو نی۔ تو بس زندگی نا بس دا کار وغیرہ۔ ای جانو زند اس گدریفنگ ٹی it کنا چناک دا ہڑدے بریک کنے ٹائم ایتک، گھنٹہ یک کنے اس تولیک۔ ناصر بریک، ڈاکٹر تو بریک، انتو ارغ ہم کنیک، کنا خاطر آن منہ باخوس کنیک، ایلو کنیک۔ او بیبرگو ناصر ہنداڑے کنو۔ حنیف ءِ او وخت وخت اس بریک کنے، اونا مصروفیات آک، ضعیف ءِ دیک وتے اسکول آ۔ و گڑاس کپوت آتا ہم شوق ارے تا ایلو دے۔ وخت وخت بریک او ہم بریک۔ سوال دادے کہ نم انت پارے کہ زندگی ٹی ہرا گڑا ضروری ءِ کامیابی کن؟ کامیابی کہ ہرا گڑا ضروری ءِ؟ کمٹمنٹ۔ کامیابی کہ بندغ گڑا دے نے حب مرے، نے شوق مرے، نی دا احساس مرے کہ یار وحید جان انتئے مون آٹی انتئے پد اٹ، ای ہم تو کوشش کیو، اوڑتون کس قصور کپہ، لیکن تینے ہمو گڑا کہ تیار کے۔ ای دا سنگت آتے خناٹ، ای کس قصور کتوٹ، ای انتئے او افسر ئسر، ای جونیئر کلرک ئسر، ای انتئے تو کریٹ، لیکن کنے کنا ضمیر دڑکو تسکہ کہ نی انتئے پدس، نی اسہ مونا۔ ای نمے ہندا ٹی لکھانٹ، ای کوس کشاٹہ، داسہ ہم وخت وخت کشوہ تہ باسنی ءِ۔ سروال اٹی تولوک اٹ کتاب آک تالانو۔ ادا کون کمرہ ئسر، چھت آ چادر اسکہ، کیرغ آن تنکو ایلوس اسکہ۔ تو کنا ضعیفہ بس ہنداٹی لکھوک ہم ارے۔ دیر ایس یا کنگ چاہ ایس خدائے معلوم ءِ، کنے آن باسنی ہم ارے۔ تو ای لکھوک اٹ خیال کپرہ یا تو اونا اسہ وخت خڑکارہ مس۔ ای کراٹہ تہ ای پانتئے۔ پائے گم کنا لکھنگ ءِ تینا، نی ہر تینے مون ہڑسانس تینے، مالو آن نی ایلوس، دادے بس انت اس کہ ننا قسمت اٹی ننے ملک۔ تو ای دا لوز ءِ کنا نم یات کہ ای پاریٹ تہ کنا اینو نا خواریک نما پگہ نا آسراتیکو۔ کنا اینو نا خواریک نما پگہ نا آسراتیکو۔ داسہ اللہ نا مہربانی ءِ، چناک کل تینا جاگہ غا خوش ءُ کرے۔ باقی نوکری اگہ کس ءِ ملپک ظاہر اوٹی کننگ کپرہ۔ او دا ہیت ءِ ای خضدار ٹی ہم کریٹ۔ تو اوڑے بادینی صاحب کہ اسکہ، وائس چانسلر اسکہ، رضا محمد۔ رضا محمد۔ نہ، نہ۔ کہ آئی سی اسکہ، سیکرٹری اسکہ۔ ہاں، دیر، اے دیر۔ او، دیر اسکہ۔ تو او وائس چانسلر اسکہ، قدرتاً ہمودے۔ انجینئر دا دیر۔ او، اعظم، ڈاکٹر اعظم۔ اعظم بادینی صاحب۔ اعظم بادینی۔ تو اوڑتون ہیت کریٹ، ولدا ای خیر ہناٹ ہندن گپ شپ خلکونہ۔ تو ہمودے کنا خیال فنکشن اس مس، گڑا او ہموڑے ریفرنس تسس۔ کہ انسان اٹی جہد مرے، او کننگ کیک۔ دنو بندغ ہم ارے کہ پائے ای دن کریٹ اور دن مس، دن مس، دن مس، اینو او 20 گریڈ آ داڑے تولوک ءِ۔ تو جدوجہد، حب، شوق ودی احساس مرے نے۔ نما زندگی کرے نا، دا سنگت آتے شاید دا گڑا معلوم مفروئے۔ کنا زندگی ٹی کرے نا بھلو نما رول اس مسنے۔ بابا، زندگی ٹی نما بھلو رول اس مسنے۔ ای انت اس کہ زندگی ٹی کامیابی حاصل کرینو نا، اوڑے نمے کاپی کننگ نا کوشش۔ بس، ای کرے وا زندگی ٹی اگہ جوانی اسے یا ایمانداری اسے، دیانتداری اسے، انسان دوستی اسے، افضل خان جمالدینی ءِ۔ ولدا نادر قمبرانی آن۔ The at کنا استاد مسنو۔ اور عبدالرحمن غور ءِ تو ای گیرام کننگ کپرہ۔ اودے پیر محمد زبیرانی، عبدالرحمن غور کہ اسکہ او بھاز ایلو کریکہ۔ ای وخت اس کہ دا ہیت آتے کیوہ جذباتی مریوہ۔ ای مارے تینا پاوہ یو ایس بی پر کیک، جاگہ اس مس دنو غریب بیمہ ٹی بھی دن کفشے، ننا علاقہ غاتے ٹی افریقہ ٹی مریک، تو ای پاوہ یار نی داتے کپہ۔ ای خوش خوش ہننگ ٹی it داتے خنوہ کنے، ای جذباتی مریوہ، ای تینے کنٹرول کننگ کپرہ۔ بس دا ہمے چنکی آن کنتون اسہ مسئلہ اس ارے۔ دنکہ نم لکھاسرے۔ کنتو اسہ مسئلہ اس ہندن ارے کہ ای کنا کنٹرول آن پیش ارے۔ ہمے یار کن خنا اسہ وار اسہ ای ہندن خساٹ تے۔ کنٹرول کننگ نا کوشش کریٹ لیکن متو۔ تو بندغ مریک، است کمزور افک، نہ ای لغور اٹ، لیکن دا اسہ قدرتی و عمل اسے کنتون ارے، ای دادے کننگ کپرہ۔ مگر سر، ہرا گڑاتا نم ہیت ءِ کیرے نا، ہرا بندغ آتا، شخصیت آتا، او عظیم ءُ بندغ ءُ۔ مطلب او ننے، نن حیران ان کہ ننے ٹی امر پیدا مسر دننگا عظیم انگا بندغ آک۔ نہ مریک انتئے نم اگہ افیری، نم کل عظیم ءُ بندغ ارے، پگہ نا کن پد ئنا کہ نسل بروئے، او نمے عظمت نا آسمان آ بڑزا کیک۔ ہرا کاریم کہ نم کننگ اٹ رہینو، او 10، 20 سال آن گڈ، 50 سال آن گڈ نمے یات کرو کہ بھئی، اے کم مسرہ، دا کم مسرہ، دا کم تو کریر، دا تو نما کاریم کن زیادہ گچین ءُ، دا کتاب آتے دیر چاپ کننگ کیک، داتے کہ دیر محنت کننگ کیک، داتے دیر ہننگ کننگ کیک، داتا لفظ آتے، پیش لفظ آتے دیر لکھنگ کننگ کیک۔ دا تینا جاگہ غا کل اہم گڑا ءُ، ہر بندغ تینا جاگہ غا اہم ءِ۔ نی ہم اہم اس، عبدالرؤف صاحب ہم اہم ءِ، افضل مراد ہم اہم ءِ، غلام نبی راہی ہم اہم ءِ، ڈاکٹر عبدالرحمن خداداد گل صاحب ہم اہم ءِ۔ پین بھاز دوست آکو کہ پینک تا کنے یات مفسہ۔ ہاں، ای داسہ ای تے کیوہ، دا وری کنے ای پا یار بس ای فلانا نا بارہ ٹی ہیت کریٹہ کنے داسہ ہمے پن تہ یا ہمو واقعہ گیرام مریرہ۔ واجہ ٹی اسہ ہنگڑو یات مریک کنے۔ داسہ ہمیشہ ای نیان کمشنر صاحب نا ہرفیوہ۔ رؤف نا لفظ کنا ذہن بفک۔ خدا بہتر چاہے بفک۔ اسہ اونا لفظ او اسہ پین، پین ہم گڑاس ہندن ارے۔ اے ہم بفک کرے، اے ٹائم ارے۔ دا عمر ٹی ماشاءاللہ نم پارے ننا یادداشت اف۔ ننا دا 63 سال عمر ءِ نا۔ جی۔ ای مونی خنوہ دادے خنانٹ، ہیت کرینٹ اوڑتون۔ پین ءِ ہلنگ کپرہ۔ جانزیب ہے نا۔ ہر کس کہ۔ مثال کہ خنانٹ تے توسنٹ بش مسنٹ۔ تو رؤف صاحب ننا بھاز متکنو دوست اسے۔ ولدا ای پا ایلم جان، ایلم جان، نوا ہیت کس پین ءِ ہلے گڑا۔ وحید صاحب آن زیادہ اوڑتون ہم دوستی اسکہ، سلام دعا اسکہ، لیکن بس پین ءِ پک۔ اچھا، داڑے ننا براہوئی سے عبدالستار روڈ آ موٹر سائیکل نا بھاز جوانو کاریگر اسے۔ شروع شروع اٹ کہ ہلکسٹ، اے وخت آ ای ٹریفک نا کاریم کریٹہ عزیز اللہ میمن تون، کنے آن مالو ڈاکٹر صاحب اسکہ ایڑے۔ تو اوڑے رؤف بارس اسکہ، کسے تو کریکہ، استاد اسہ پن جوزی اسکہ، انت ئس پنجابی اسکہ۔ تو ہمو رؤف تو گڑا کنا بھاز وخت دوستی۔ تو وخت وخت ہندن خیال کیو کہ ارے استاد کوشش کے پن تیا تا کنا بفک۔ ارے۔ تو دا لفظ آک بھاز وخت کنا گیرام مریرہ۔ بھاز خوشی مس۔ نم پین سوال کبو کنے یار، بو زندگی ٹی ای ژوب ٹی ہم 4 سال گدریفینٹ، ایز اسسٹنٹ، آفس اسسٹنٹ۔ مستونگ ٹی ہم گدریفیٹ۔ ادب نم انت سمجھرے کہ اسہ قوم اسے کن ادب نا مننگ اخہ در فائدہ مند ءِ؟ ادب نا مننگ، ادب انت کہ، انت کار؟ ادب کنا زند، ادب تو خیر تینا جاگہ، ہر جاگہ، ہر گڑا، ہر مر کہ مرے ادب ءِ، اونا جند ئنا اسہ جاگہ سے، مقام سے۔ لیکن کنے زیادہ تر پروگریسو ادب تو زیادہ شوق ءِ۔ پروگریسو ادب دا خاطر کہ کنا استاد آک پروگریسو بندغ مسنو۔ نم کون انگا بندغ آک مسنورے۔ نم کل پروگریسو ارے گا۔ چاوہ نمے، نما ہرا کتاب آتیان، نما شوق آتیان، نما غزل آتیان، نما ہیت آتیان، چاہے نما ٹی وی پروگرام آتیان، نما تو دا گڑاک اریر بس بدری بریرہ بندغ نا۔ سنگت آ ہمو پائے کہ کبوتر با کبوتر، باز با باز۔ چائسس تو نم بھاز اسرے، ای نمے آ بسٹ۔ جمالدینی بھاز اس اسکہ، بھاز عظیم و انسان اس اسکہ۔ نادر صاحب، پیر محمد زبیرانی صاحب، پیری بندغ یات کے۔ چائسس تو نمے اللہ حیات کے۔ مگر سر، دا کہ ارے نا، ای تینے ٹی سمجھوہ اور نما نسل ٹی ہرا فرق ءِ سمجھوہ۔ نی اوڑے کہ ارے نا، اسہ فرق اسے کہ نن دا تینا پد نا تے چکنگ کتنو، بڑزا اتنگ ای تو مون نا ہرفیٹ، ای پا نما شیف ئنا کیڈر دیر ءِ، تو نم کنا خیال خاص و جواب اس تتویرے۔ مگر ہرا کہ ننا بھلاک اسرہ، دا راہی صاحب نا پا، عبداللہ جان جمالدینی صاحب نا پا، نما پا، ہر کنا پن ءِ۔ دا بندغ آک ہلکرہ تو بندغ ءِ تو چکارہ بڑزا ایسرہ۔ کنے ٹی ٹیلنٹ الو۔ پیر محمد زبیرانی ہمیشہ خناٹہ، ہاں بھائی بتائے، کچھ لکھا ہے جی؟ نہیں، نہیں، نہیں یار، نہیں، نہیں، ایسا مت کرو، لکھو، سیکھ جاؤ گے، فلانا ہے، دا دے وے دے۔ جن تا بلوچی ٹی شاعری کریکہ، اردو نا کریکہ۔ زندگی نام ہے شکستوں کا اور حوادث کا، ان حوادث کا احترام کرو۔ دا اونا غزل تا تیان اسہ بند اسے۔ زندگی نام ہے شکستوں کا، ان حوادث کا احترام کرو۔ یعنی شکست مریک، تکلیف مریک، لیکن نہ مونی خطرے۔ او تو پدے اوپہ کہ تو جواننگا بندغ آک اسرہ، ہنا داسہ ارے جوانو بندغ۔ ڈاکٹر شاہ محمد مری کونو بندغ ارے کہ ہر وخت او لکھوک ءِ کاریم کنے۔ او کنا خیال آ، کنا نظر اٹ او واحد انگا بندغ یا اسہ ارا بندغ پین ہم مرور کہ دا کاریم ءِ کننگ اٹی ءُ۔ ہندا طریقہ it pain ہم بھاز اریر کہ نن درست کپنہ تا۔ جوانو بندغ اریر، کاریم کیرہ، محنتی ءُ، خوار کیرہ۔ ہرا محنت ءِ کہ ڈاکٹر عبدالرحمن صاحب کننگ اٹی ءِ، ڈاکٹر شاہ محمد مری کننگ اٹی ءِ، نم سنگت آک کننگ اٹی ارے، نم کس آن کم افیرے۔ لیکن ہر اسٹ نا اسہ مچہ سوچ اسے، فکر اسے، فیلڈ اسے، تو ہمو تینا فیلڈ انا سوچ انا فکر انا مطابق کائک۔ کنا چونکہ فکر اسے، پروگریسو فکر اسے، کنا چنا تا فکر ءِ۔ دو کہ سوائے جان زیب آن کہ کنا کاریم تے کیک، کمپوزنگ نا دانا اینا خواننگ کیک تا، لکھنگ کننگ کیک تا، چائک تا، ای غلطی تا دا کشوہ، ایلو تے دلچسپی افک، لیکن فکر پروگریسو ءِ کل انا۔ اگہ مسنکو ماکو اوتے فکر پروگریسو تسنو، تنگ نظر تتنن تا، ملائی او یا دن طالبی او فکر تتنن تا۔ بس جوانو گڑاسے۔ گل صاحب، نما بھاز بھاز منتوار کہ نم ٹائم کشارے، نن نمے آ بسن۔ پین ہم ہیت مننگ کننگ کیک۔ ہیت تو بھاز مننگ کیک، گھنٹہ غاتا گھنٹہ، لیکن اسہ نم تو کنا شکریہ ادا کریر، لیکن ای نما کل آن زیادہ شکریہ ادا، نما کل آن آتے کیوہ، سنگت آتے کیوہ، کنے تو وحید زہیر نا، نہ، افضل مراد نا خیال اسکہ، خدا گل نا خیال اسکہ، اے سنگت پن تکہ، جونیئر اسسٹنٹ کارڈیالوجی اسکہ۔ عارف ضیاء، عارف ضیاء۔ عارف ضیاء۔ عارف ضیاء۔ ہاں، عارف ضیاء نا اسکہ۔ دا سنگت آک داسہ بھاز صحیح ءِ نما یا مصروف ءُ زندگی نا۔ مصروف۔ پین ہم متکنو اسکہ، ڈاکٹر صاحب اسکہ، او تو ہنا فیلڈ اسے ٹی، اللہ اودے زندگی ایتے۔ او واحد انگا بندغ ءِ کہ ارا جاگہ وائس چانسلر مس۔ ہمے پاریٹ ہیت کریٹ، او داڑے بسوسس اسٹ اس۔ ماما شہید سے اٹ۔ رابطہ ٹی ننا، مشورہ ٹی ننا۔ ماما شہید نا سرپرہ سے اٹ۔ ای پا یار، یعنی ڈاکٹر عبدالرزاق صابر صاحب نا۔ ای پا یار ڈاکٹر صاحب ننے تے سنگت آتے ٹی ماشاءاللہ او تینے بھاز کشا، بھاز محنت کرے، اردن اٹی اخس انگا کتاب آک عربی ٹی ہم کتاب اس کریر، انگریزی ٹی۔ او واحد انگا بندغ ءِ کہ ارا یونیورسٹی ٹی اودے خلکر، کیچ یونیورسٹی ءِ کامیاب کرے، ولدا ہرار کہ بھائی دے تے نہ گوادر یونیورسٹی ءِ کامیاب کروئی ءِ، رزاق صابر صاحب۔ دا بھاز بھلو پن اسے، دا بھلو نن بحیثیت اونا دوست نن فخر کینہ یا تے۔ دا وخت آ عید آ کنے عید مبارک ای تسکہ، ایہن بسکہ، لیکن ظاہر ہے انسان ءِ مصروف ہم مریرہ، دوست آک بریرہ، عزیز آک بریرہ، بندغ نا جند ہنوئی تمک جاگہ اس۔ تو دا بس صحیح نما کنے دن سما الو کہ ننا داسہ راٹی مچے مسئلہ تا اسکہ، نہ تو ای نمے ارغ تسوسٹ گڑا ای نما دعوت ءِ کرے۔ اگہ نم کنے ٹائم اسے ایترے، نم ارے پین سنگت ءِ، رؤف صاحب ءِ، خداداد گل ءِ یا پین سنگت آک نما کنے صرف ٹائم اسے ایتبو، ای نما دعوت ءِ کیوہ۔ خوشی نا ہیت اسے دا دن اس، اسہ دوست اسے ننا داڑے تولک، ننا بنگلہ دیش تے او بجار زئی ءِ۔ اسہ دے ای پاوہ تے او پارے کنے، ای پیار پائے خننگ پیسہ۔ پائے خننگ ءِ انت سہیل۔ نہ نی ارغ اس کیسہ کہ ای خننگ ءِ، نہ ای ارغ اس کیوہ کہ نی خننگ ءِ۔ ہیت دا کریکہ۔ تو اگر نما مسئلہ کبو بس کسر کنے پاوہ، چناک بریرہ۔ انشاءاللہ تعالی کینہ، اسہ ارغ اسے، چاہے سو داسہ انت اسے، شکر ءِ نن کل آفیسر رینک ئنا بندغ ان، جوان تنخواہ ہلینہ، جوانو پیسہ ہلینہ، نن لنگڑو بندغ افن، نن تینے تینا دوست آتے کینہ، است ئنا خوشی ءِ۔ کہ ای دا خاطران کیوہ کنا کنتو جاگہ اسہ کنڈاٹے۔ اسہ کنڈاٹے، دا کنڈا نن ہننگ اسے، نہ ہننگ اسے، کہ نما تو خام اراکو چناکو زندگی کہ کار برے، کنا ارا چناک دا دعا۔ مہربانی، بھاز بھاز۔ یار، نی ما شکریہ ادا۔